کەسان دیرووکییگ بویم تا لە پام وینەیگ وە قوزەو بگرن، نە مەلە دەنگخوەشێگ تا ئەڕام دامێ هەڵوەسن. لە تەمام دار دنیا تەنیا دارتەل دریژێگم، لە تای کویچەی بنبەسێگ، لە خوار شار گەورەیگ چۊ تەیران. دارتەلێگم ک لەلیم وە دزیەو هەزاران سیم بەرق کیشانە. لە گەرمای تاوسان هاودەنگم مەل لانە ورێزێگ بوو، لە ناو شەوەیل ئێ زمسانیشە گاجار پیای مەسێگ سەرە لێ شێوێد و لە جی ژنەگەی باوش کەێدە پیما و سویەتک سویەتک وە ملما گیرێد. من لە ناو ئێ کویچە چە بکەم؟ تا کەی بایەس مناڵەیل لەلیم بچنەو بان؟ چەوەڕێ ئەو شەوەمە ک ماشینێگ کەێدەمە دوکوتەو. تماشاوانەیل هەنین و هێژا، وە شێرێگ لە مامۆستا عەلی ئوڵفەتیەو هاتیمە وە خزمەتدان و توەیمن لە ئێ بەشیشە دووارە دریژە بەیمن وە بەشە فێرکاری زوان کوردی، کوردی خوارێن. و ئمێدوارم تا ئیسە ئەو بەرنامەیلە وە دڵدان بوود و ئەگەر کەم و کوڕیێگ، کەماسیێگ لە ناویان بویە، بتوێنین وە ئادرس و ئیمەیل تلویزیۆن کلێ بکەین ک بتوێنیم لە بانان یانە چارەسەر بکەیمن. وە هەر حاڵ بەش کوردی ئیمە لە بار گرامرەو لە بار ڕێزوانەو فرە کەم کار کریایە، نە یە ک نەکریایە، کەسەیلی کار کردنە ئەما فرە کەم. وەی بوونەوە بێگومان کەم و کوڕیەیلی هەر هەس. و ئمێدوارم بتوێنیمن لە جەلەسەیل بانان، بتوێنیمن لە بەرنامەیل تر یا وە شێوەیل ترەو ئێ کەم و کوڕیەیلە چارەسەر بکەیمن. و ئمێدوارم ک توێنستیونی هەر لەیوا تا ئیسە لەلیان کەڵک گرتوین، ئستفادە کردوین و زوان کوردیش بەشیگ لە هویەت ئیوەس، بەشیگ لە هویەت مەردم ئیمەس و شایەد کەسەیلیگیش بوون جیا لە کوردی بخوازن ئێ زاراوە هوکارە بوون. ئمێدوارم وە دڵ گشتدان بوود و ئیسەیشە توەیمن بەش تر بخەیمە وەر باس و تاوتوی کردن وە ناو داچەک. داچەک ک بوودە حرف یا حرف اضافە یا گروه حروف حرف اضافە لە ناو فارسی ئویشنە پێ و ئنگلیسی بوودە preposition، ک بەشەیل فرەیگ گرێدەو خوەی. ئیمە لە ناو ئێ دەرسە بەشێگە لی ئامادە کردیمنە، ئەوانە ک بنەمایین لە ناو زوان کوردی و هەوەجەن لە ناو قسەیل رووژانە وەکاریان بوەیم یا لە ناو نویسمان وەکاریان بوەیمن. تا ئەورە ک وەبان دەسمان هاتوود یانە تاوتویەو بکەیمن و لە خزمەتدان بویمن. و ئیسەیشە بچیمە سەر خود دەرسەگان. داچەک کە لەو جورە وەتم یا گروه حرف اضافە ک بەشەیل جیاوازیگ دێرێدن، حەتمەن لە دریژەی دەرسەگان وە پێیان چیمنەو، ئەو بەشەیلە ک دابەش کردیم، کردیمەسانە چەن بەشەو پولین بەندینیان کردیمە. داچەک یە تاریف وە گشتی لە داچەک بکەیم، داچەک چەس؟ داچەک وشەی داتاشیایێگە وە گشتی ک لە ناو کرمانجی فرەتر چوودە کار وە مەعنای حرف اضافە، و لێرە ئیمە تاریفەیل زوانناسی ئڕادان کەیمن. داچەکەیل وشەیلێگن لە ناو زوان ک وشە یا گروپێ لە کار یا فعلەیل رستە یا وە هاوەڵناو یا وە ناوەیل و چشتەیل لەێوا پەیوەندی دەن. داچەک وە گشتی مانای سەروەخوەیێگ نەێرێد و لە زوان کوردی ئەڕا نەخش و مانا رەسانن وشەیل وەکار چن. داچەک یەکێ لە بەشەیل زوانە ک ئڕا پێکهاوردن یا ئەویەکهاوردن چووزمان رێزوانی وەکار تێد. داچەکەیل کوردی خوارین بوونە چەن بەش، لەوەی دو بەش داچەکەیل پێشین و پاشدار و الی آخر ک لە دریژەی دەرسەگە ئاماژە وەپێیان کەیمن. ئڕای یەکەم ئیمە بەشە ئامادە کردیمە وە ناو داچەکەیل، داچەکەیل شمارە 1 ک ئێ داچەک یا حروف اضافەیلە وە خوەیان گرن. خب بێگومان بەشیگ لە ئێ حروف اضافە یا ئێ داچەکەیلە وە مانایل تری دیرن. ئڕا نمونە خود ئڕا ئەگەر نیشانەی پرسیاریشە، نیشانەی سوالیشە، وەلی خو لە بڕێ جیەیل بوودە داچەک، بوودە حروف اضافە ک ئیمە لە ناو ئێ دەرسە تا ئەورە ک وەبان دەسمان بێد، یانە جیاوە کەیمن لە یەک. یا مەسەڵەن بێ، کە لە ناو فارسی جیاوە بیە، مەسەڵەن بی دێرن و بدون دێرن، کە لێرە ئەگەر وە مانای بدونە، بەعدەن وە مانای حرف ئضافەس یا داچەکە، وەلی وە مانای پیشینیش دیریمنێ. لەوای مەسەڵەن بێ مەخت یا بێ ئەدەب، لەورە دی بوودە پیشین کە جیاوازیەیلێگ هەس لە ناویانە. وەی بوونەوە، یا مەسەڵەن وشەیل تریش هەس وە هەر حاڵ کە وە عنوان داچەک ناوەیلیان بەیمن، بێگومان تویەنن لە ناو بەشە تر لە گرامر یا ڕێزوانیش جیەو بگرن. و ئیسە چیمن نمونەیگ ئڕا یانە تیەریم. ئڕا ئڕا، بێ، چوو یا جوور، لێوا، وەک، مەر، مەر، مە، مەگەر، یانە کە یا بێجگە. یانە بەش یەکمن کە نمونە ڕێیان تیەریمن. داچەکەیل. و ئیمە لە ناو دە ڕێز یانە نووسایمنە، کە نمونەگان خوەنیمن وە یەکەو. ئڕا ناسین تۆ هەوەجە وە ناسنامەگەت دیریمن. یعنی نیەوشیمن، مەسەڵەن پرسیاری نیە لێرە. ئڕاگە کامڵەن دیارە پیتێگە کە وە عنوان حرف ئضافە یا داچەک تێد. ئڕا ناسین تۆ هەوەجە وە ناسنامەگەت دیریمن. هەوەجە وە سجیلەگەت دیریمن ئڕا نمونە. یا لە ناو بەش ڕستەی دویەم ئیشی من وە بێ تۆ لێرە نیەچم. من وە بێ تۆ لێرە نیەچم. کە دیارە بیەگەیش کە جیاوازیە لێرە، یعنی بدون فارسی، ئەگەر کەسانی کە فارسی بزانن. چوو یا جووریش کە یە کاربرد دێرن لە ناو کوردی خوەمان و یە جوور شنە کار، لە بڕێ ناوچە بوودە چوو، لە بڕێ ناوچەیش بوودە جوور. چوو ئیمە کار بکە یا جوور ئیمە کار بکە. لێوا، لێوا نەکە. لێوا وە تەنیا چێ. و لە هەمبەر ئەوەیشە نمونەیل تر هەس کە ئڕا بێجگە و مەر و مەگەر هاوردیمە، گشتمان وەک یەکیمن. گشت جیێگ سەوزە بیجگە بان ڕیەگان. مەر من نەوەتم ئێ کارە نەکە. ک یەیشە سایش پیا کردیە، لە بڕێ جیەیل مەر ئویشن، من نەوەتم ئێ کارە نەکە، لە بڕێ جیش مەگەر ئویشن و وە هەر حاڵ هەر کام لیانە درسە یان وە کار بوێدن. یە نیە کە بشیمن کامیان درسە، کامیان درس نیە. یانە بەشەیل یەکم بوون کە ئڕا دووسان وەتیمن ک ئیمە لێرەیشە یە جیەیل چووڵێگ دایمنە کە وەتیمە جیەیل چووڵە و ئێ داچەکەیلە داگرن. مە ئێ بەشە ئڕا ئیوە هیلم کە ئیوە پڕێەو بکەین و لە ناو دەرس، لە ناو دریژەی دەرسەگان ئەگەر مە درسەگەی نووسم کە ئەگەر بتوێنین هەڵسەنگنینێ و ئەگەر درس بی خو چ خاس، ئەگەر نەوی بتوێنین وەلیا هەڵسەنگنینێ و کەموکوڕیەگان چارەسەر بکەین. مە ئێ دەرسە ئڕا ئیوە هیلم ئێ بەشە وەک تەمرین و چیمنە داچەکەیل پیشین. داچەکەیل پیشینیش لە ناو زوان کوردی تا ڕادەێگ لە گشت زاراوەگان یە جوور ساختار دێرن، یە چوزمان دێرن و لە بڕێ ناوچە بێگومان گوڕیەێد، دۊنیدن لە کرماشان فرەتر چوودە کار، لە ئیلام بوودە دە، لە بڕێ لە ناوچەی مەسەڵەن خوار ئیلام مەڵکشای بوودە ژە. یانە نمونەیلێگن کە وە هەر حاڵ هەریم وە هەریم لە مەنتەقەگە گوڕانکاری وە سەریان هاتێد. یا ئڕا نمونە لە ناو سورانیش خۆ لە دێرن، لە مەنتەقەی موکریان بەشێگ لێ دە بەنە کار، مەسەڵەن دەگەڵ من. یا لە ناو کرمانجی کە ئەوان یەکەم ساختارمەندترە زاراوەگە، دە دێرن، ژە، لە و هەر کامیان کارکرد جیاوازێگ دێرن و نیەودن ت دە لە جی ژە یا لە جی لە وە کارێ بوەیدن. و وەلی لە کرمانجی، لە سورانی تا ڕادەێگ وە پەی هەرەم گوڕیانە. مە ئیسە بەس لە سەر کوردی خوارێن کەم کە چۊن چنە کار. لە بەش یەکمە دە دیریم، ژە، لە، دە، ژە، هەرسیان وە کار چوود، ئەمانێ لە فرەتر وە کار چوود و ئاخێوەر فرەترێ دیرێد. هەرچەن لە بڕێ لە ناو شار کرماشانیش وە لە جی یە بەنە کار، ئەما وە مانای تر دیرێدن کە لە جی بێ فارسیە کە هەتمەن وە پێ ئاماژە کەیمن لە دریژەی دەرسەگە. بەعد یەک لە تر دیریمن کە وەپێ یا ئەوپێ دیریمن کە خود وەپێ تویەنی بوودە ورژن تر وە یا ئەو، یا ئەوپێ بوودە ورژن تر ئەو، کە فرەتر لە جی وەیش چنە کار. ئێ پێ یەک لە حرفەیل ئضافەی زوان کوردیە کە دو جار چووە کار، یعنی وەرجە وە وە دیریم، پێیش دیریمن. هەرچەن کە لە دریژەی دەرسەگە تویەنیمن نمونەیل تر باریمن، ئەما یە وەک بەش یەکەمێ بوو کە من نمونەگانیان بخوەنم ڕادان. لە ماڵ ئیمە یا دە ماڵ ئیمە، ناو ڕستە لێوا چوودە کار. لەسەر کتاوەگەت قسە بکە. لەسەر کتاوەگەت قسە بکە. وە عەلی بویش، یە نمونەی وە. وە پیرت قەسەم من ئێ کارە نەکردمە. بعد وە پێ بویش. کە مەسەڵەن هەر وە پێ دونی لە ئیلام ئێ پێ نێرنێ، بوودە ئیشن وەی بویش. یعنی خود وەگەس کە دووارە پێ نییە و بوودە وە پێ بویش. لە برابەر ئیشن ئەو پیم نیەکرێت. ئیمە تویەنیم بویشیم وە پیم نیەکریەت. یعنی نیەتویەنم ئێ کارە بکەم. ئەو پیم نیەکرێت. ئەو ڕێخستن کارەیل. یعنی وە ڕێخستن کارەیلیش تویەنی بوەیدێ کار. بەس یعنی ئەو وە تویەنن یە کاربرد داشتون کە لە بڕێ لە مەنتەقەگان بوودە ئەو، لە بڕێ ناوچەیل تر بوودە وە. و یە چشت کە من بخوازم لەسەر شیروڤەیگ بێەم، بەحس وە. وە وەداخەو، یا ئەسڵەن بەحس زوانە، نیەتویەنیم بویشیمیش وەداخەو. لە ناو شار کرماشان مانەیگ تر گرتیەسەو خوەی. وە کە لە جی بێ کرمانجی یا بێ سورانی چوودە کار، مەسەڵەن ئویشن وە خودا. لە حاڵیگا لە ناو خود شار کرماشان لە جی لە بڕێگ جار وەی چوودە کار. مەسەڵەن لە جی یە کە بویشیدن لە ماڵ ئیمە، ئویشێ وە ماڵ ئیمە. یا مەسەڵەن ئەگەر ئیمە نایمن یانە جیاوەو بکەیمن لە ناو ئەدەبیات، لە ناو نویسمان لانکەمەگەێ، بڕێ جار ماناگان گوڕیەن. مەسەڵەن من ئویشم لە عەلی بویش. وەختی ئویشم لە عەلی بویش، یانێ لە بارەی عەلی بویش. یە چشتێگە کە لە ناو ساختار زوانی ئیمە هەس. یانێ هەرچێگ لە بارەی عەلی زانی بویش، لە عەلی بویش گیان خوەد ڕامان. یا مەسەڵەن لە هاوژینەگەت بویش، لە باوگت بویش. یانێ تو بەو شیروڤەیگ لەسەر باوگت بێ، بەحسێ لەسەر باوگت، لەسەر هاوژینەگەت، یا لەسەر هەر کەسێ تر، هەر شەخسێ تر بکە. وەلی وەختی ئویشیم وە هاوژینەگەت بویش، وە عەلی بویش، وە باوگت بویش، لێرە ت تیەیدن یە پەیام دەیدە پێ. یانێ ئەگەر ناو فارسی نمونە باریم، ئویشیم بهش بگو. کامڵەن یە مەعنای تر و چوارچوو تر دێرێدن. وەی بوونەوە ئیمە ناچاریم، هەوەجەس کە ئەو ساختارە کە لە شاباد، لە گێڵان، لە قەس، لە سەرپوڵ، لە ئێوان، لە بەشەیل تر ئیلام پارێزیایە، بتویەنیمن یانە وە کار بگریمن. لانکەم لە ناو ئەدەبیات. وە هەر حاڵ قسەی رووژانە قسەیگە کە مەردم وە پێ عادەت کردنە و کەسی نیەتویەنێ بگۆڕێ و ئەوە درسیشە، هیچ کیشەیگ لەتی نیە. وەلی ناو نویسمان لانکەمێ بتویەنیم ئێ بەشە لە یەک جیاوە بکەیمن. یە پێناسەی بوی کە من لەسەر ئێ بەسە تواسم بکەم و یەیشە جیەیل چووڵە ک وە داچەکەیل داگرن. تویەنین ئێ بەشیشە دووارە داگرینان پڕیانەو بکەین و من لە جەلەسەی بانان هەتمەن جواو درسەگانیان نویسم یا پاشخوانیان نویسم. پاشخوانی لێرە وە مانای جواوە. وشەی قەدیمیگە لە زاراوەی کوردی خوارین کە بوودە مانای جواو، پاشخوان. ئەرێ. ئیمە بەشێ تر دیریم وە ناو داچەکەیل پاشدار کە لە جەلەسەی بانان هەتمەن لەسەریان قسە کەیمن. وەلی وەرجە یە کە ئیمە ئێ بەشە، ئێ دەرسە وە کووتایی باریم، هەر ئەو جوریشە کە پێشتر قسە کردم، و توەیمن بەشەیل تر لە ساختار، لە زوان، ئڕا یە کە دە بەحس گرامر وە گشتی شەکەتکەر نەودن، باریمە ناو ئێ باسمانە. 4-5 دەقە لە هەر دەرسێگ تەرخان بەیمنە یە کە لەسەر چشتەیل تر لەوەی ئەندامەیل بنەماڵە، زەمان لەناو زوان کوردی، نیەزانم، دڵنگ و سیپاڵ کوردی، یا چشتەیلێ کە ئیمە رووژانە وەلیانا سەرکار دیریم، بتوێنیم باریمنان. و م لە ئێ بەشە توام بەحس زەمان لە زوان کوردی بکەم، کە ئیمە زەمان چوین بەیمنە کار. هەر وێ بوونەوە، م ئێ بەشە ئەلان ئامادە کردمە کە وەگەرد یەکەو بتوێنیمن کار لەسەرێ بکەیمن. م ئەڕا یەکەم بەحس ساعەت کەم لەناو زوان کوردی. سات چوین ئویشیەێدن لە کوردی؟ ئیمە ئەگەر لە باڵ چەپا لێرە کە کلیکەگە ها بانێ تماشا بکەیمن، ساعەت 2ە. 2 کە چشتێگە کە لە گشت زوانەگان چوودن. یانێ لەناو کوردی، یەیشە بویشم، ساعەت 12 ساعەت فرەتر چوودە کار. یانێ ساعەت 1 دەس وە پێ کەێ تا 12 و پشت نیمەڕوو، دویای نیمەڕوو یا نیمەڕوو دویا دووارە لە 1ەو دەس وە پێ کەێ تا 12 شەو. وەلی ناو بڕێگ لە فەرهەنگەیل، لە بڕێ زوانەیل، 24 ساعەتیە. یانێ ساعەت 1 دویای نیمەڕوو بوودە 13. وەلی خوب لەناو کوردی، مەعموولەن چە رەسمی و چە قەیر رەسمی هەر ئویشن، مەسەڵەن ساعەت 11 وەرجە نیمەڕوو، ساعەت 11 شەو، مەسەڵەن 5 ئێوارە، لێوا ئویشن، 3 دویای نیمەڕوو، نیەزانم 8 شەوەکی، نیەزانم 5 بەیان یا 5 گوڵە سوو، یانە زەمانەیلیگن لەناو کوردی هەن. و ئەلان مە وە شێوەی خێرایگ ئیسفە بگریمە یانەیە، پەس بانیە بویە ساعەت 2، لە ژێر دەقیقەن هەر باڵ چەپ تماشا بکەیمن، باڵ چەپ خوەمان لەناو وێنەگە بوودە ساعەت 2 و 5 دەقە، لە خوارترەوە بوودە 3 و نیم، و لە خوار ئەوە بوودنە ساعەت 7 و چارەکێگ، لە ژێر ئەوە بوودنە ساعەت 1 20 کەم، یا 20 دەقە مایەسە 1، 1 20 کەم مەعموولەن ئویشن. یا رەسمی تریش بویشیدێ، بوودنە 12 و 40 دەقە. لە ناو سات تر، یەکە بوودە 10 و سێ چارەک، وە سێوەرەت رەسمی تر بویشیدێ، بوودە 10 و سێ چارەک، نە رەسمیش، ئەڵبەت ناو زوان مەردم قەدیم وە چارەک ئستفادە کردنە، 10 و سێ چارەک. وەلی عمومەن ئلان ئویشن 11، چارەکێ مەنێسە 11، یا 11 کەم چارەک لە بڕێ مەنتەقەی لێوا ئویشنێ. چارەک یا ڕبیش هەس، ڕبیش کە دویاجار هاتەسە ناو زوان. و ئەو ساتەگە بوودە ساعەت 9 و نیم. 9 و نیم. و ئەوە کە لە ژێرێ بوودە ساعەت 2 و 20 دەقە. یەکە بوودە ساعەت 2 و 25 دەقە. و ئاخرینەیش بوودە ساعەت 12 و 35 دەقە. یا تویەنیم بویشیمن 1 25 کەم، لێوایشە ئویشنێ. و ئاخرینەیش دەقیقەن هەر ئەوەسە و ئیوە خوەدان تویەنین لە ماڵ ئێ ساعەتە داگرین، یعنی تویەنین ویدوەگە بگرین و هەر وەو شێوە پڕێەو بکەین. دەم و زەمان وە کوردیەو. یەیشە تویەنین لە ماڵ داگرینێ، من لە ناو جەلەسەی بانان تەقلا کەم کە پڕێەو بکەم. خو هاوڕێیلە هەنین، دووسدارەیل فەرهەنگ و زوان کوردی، لێوا هاتیمنە کووتایی بەش تر لە دەرسەیل زوان کوردی. تا بەرنامەی تر و دەرسێگ تر، هەر بمینە خێر و خوەشی.